سید ہاشمی ریفرنس کتاب جاہ و آئی سفر۔ سید ہاشمی ریفرنس کتاب جاہ ءِ سفر 2003 ءَ بنگیج بوت۔ اے کتابجاہ چہ بندرا زانت و زانشی چیدگے ات کہ اودا نودربر، پٹ و پولکار و چہ زانت و زانگ ءِ بازیں تکاں سیادی داروکیں مردماں وتی کچ و کساسا نپ زرت و انگت زورگ ءَ انت۔ اے بنجل ءِ جوڑ کنوک واجہ پروفیسر صبا دشتیاری انت۔ واجہ ءَ اے ادارہ نہ تہنا جوڑ کت، بلکیں وتی زند ءِ گیشتریں وہد ہوں ہمے ادارہ ءِ جوڑ کنگ ءَ ندر کت۔ وہدے کہ کتابجاہ ءِ ماڑی ءِ جوڑ کنگ ءِ وہد ات، گڑا واجہ ءَ درستیں بلوچانی کرا گٹ و بجاری گپت و اے کاروان دیما جنزان بوت۔ بنداتی زمانگ ءَ واجہ ءَ کساس 5 لکھ کلدار ہوں چتو نز آورت کہ چہ ہمے زراں اے کتابجاہ ءِ بنگیجی کار بندات بوتنت۔ چہ بندات ءَ واجہ ءِ واہگ ات کہ اے کتابجاہ ءَ سیفی لین لیاری ءَ وتی گس ءَ جوڑ بہ کنت، بلے چوش کہ لہتے کہولی جاورانی سوب ءَ چوش نہ بوت۔ پدا اے کتابجاہ وتی ہستیں جاہ ءَ جوڑ کنگ بوت و داں روچ مروچی یکشلا دیما جنزان انت۔ واجہ صبا دشتیاری ءَ وتی زند ءَ کتابجاہ گیش چہ وتی کیسگ ءَ داشتگ ات و باسکانی گٹ و بجاری، کتابانی چاپ و شنگ کنگ کتابجاہ ءِ زندگ دارگ ءِ مستریں وسیلہ بوتگ۔ وہد ءِ ہمراہی ءَ کتابجاہ ءِ ارزشت گیش بوان بوت۔ چوشکہ ادا بلوچی لبزانک، بلوچ راجدپتر و دگہ بازیں تک و پہناتانی گران بہائیں گوہر قیمتی کتاب دست کپتنت۔ باز براں ڈنی پٹ پولکاراں وتی ایم فل و پی ایچ ڈی ءِ کارانی واستا گوں کتابجاہ ءَ نزیکی کت۔ ہمے رنگا اے کتابجاہ میان استمانی کاراں گوں زانگ بوت۔ 2011 ءَ واجہ صبا دشتیاری ءِ کوش ءَ چہ پد اے چیدگ گوں بازیں نگیگیں جاوراں دچار کپت۔ چوشکہ بازیں مردم واجہ ءِ ہمراہی ءَ گوں کتابجاہ ءَ بندوک بوتگ انت، بلے پدا یک پہ یک ءَ گار بوان بوتنت۔ ہمے نگیگیں جاورانی سوب ءَ ادارہ ءِ زندگ دارگ یک مزنیں جنجالے بوت۔ اے گرانیں جاوراں دگہ بازیں مردم چہ کتابجاہ ءَ سدان و جتا بوان بوتنت۔ ہمے رنگ ءَ یک و دو براں انچیں جاور اتکنت کہ دز و ڈنگاں ادارہ ءِ پروشگ و تاوان دئیگ ءِ جہد کت۔ آہاں بازیں تاک و کتاباں کمیں تاوان و داتگ ات، بلے گیشیں چیز رکینگ بوتنت۔ چہ واجہ ءِ رپتن ءَ پد کتابجاہ مالی نگیگیں جاورانی دیمپان بوت۔ چوشکہ پیسری چاپ و شنگ بوتگیں بازیں کتابانی زر واجہ ءِ وتی اکاؤنٹ ءَ ایر اتنت، آ زر ادارہ ءَ نہ رستنت۔ اے گران و نگیگیں جاورانی تہا واجہ ءِ لہتے سنگتاں جہد کت۔ آہاں ادارہ ءَ را مالی کمک ءِ ہمراہی ءَ واجہ ءِ دیستگیں وابانی رندگیری کنگ ءِ مہکمیں جہد کت و کتابجاہ ءَ را زانت و زانشتی راہ ءَ پرینگ ءِ کار دیما برت۔ داں کچے ءَ سوبین اوں بوتگ۔ لہتے سالانی تہا باز ارزشتی ئیں کتاب چہ ادارہ ءِ نیمگ ءَ چاپ و شنگ کنگ بوتنت۔ انوگیں وہدا کتابجاہ ءِ کرا کساس 20 لکھ کلدار ہوں است انت۔ چوشکہ بجلی ءِ نہ بوگ ءِ سوب ءَ سولر سسٹم جنگ بوتگ، گیشتریں کتابانی ڈیجیٹلائزیشن ءَ سرجم انت و نوک چاپ بوتگیں کتابانی واستا ISBN نمبر ہوں گرگ بوتگ انت، تانکہ کتابانی کاپی رائٹ پہازگ بہ بیت۔ واجہ صبا دشتیاری ءِ رہبندانی ردا ہمک 2 سال ءِ سرا کتابجاہ ءِ گچینکاری بنت۔ آئی ءِ تہا گوستگیں سال ءِ ہرچ و درچ ءِ سرجمیں رپورٹ راج ءِ دیما وانگ بیت و ہمے رنگا پہ زبان و لبزانک ءِ ہاترا ہمک سال دیوان و مراگش کنگ بنت۔ ہمے وڑا ہمک سال واجہ صبا دشتیاری ءِ سال روچ دارگ بیت و آئی ءِ تہا لس مہلوک بہر زوریت۔ اے مراگش ءَ ہمک سال یک زبان زانت و کواسیں نبشتہ کارے ءَ صبا داد بزاں صبا دشتیاری ایوارڈ ہوں دئیگ بیت۔ بلے چوشکہ 2021 ءَ چہ سندھ گورنمنٹ ءِ نیمگ ءَ ملیر ایکسپریس وے بزاں شاہراہ بھٹو دیما ات، اے راہ و دگ ءَ بازیں میتگ و مہلوک ءِ زمین تکانسر کتگ۔ کتابجاہ ہوں ہمے دگ ءِ راہ سرا کپت۔ چہ اے تکانسریں ہال ءَ بلوچ مہلوک و ملیر ءِ نشتگیں مردم گیشتر تکانسر بوتگ۔ کابینہ ءَ گوں لس مہلوک و دگہ بازیں ادارہ و گلانی ہمراہی ءَ زہرشانی کت و اے جیڑہ دیما برت و کتابجاہ ءِ دیمپانی کت۔ چہ مہلوک و کابینہ ءِ گیشیں جہداں دگ ءِ جوڑ کنوکاں وتی راہ و رہبند بدل کت۔ مہلوک ءِ بازیں زمین و لوگ رکت انت، بلے چوشکہ کتابجاہ و آئی ءِ کش و گور ءِ لہتے جاہ رکینگ نہ بوت انت۔ گڈی ءَ سندھ حکومت ءَ زمین ءِ ہداونداں را مارکیٹ ءِ حساب ءَ زمینانی زر دات انت و پہ کتابجاہ ءَ نوکیں ماڑی یے جوڑ کنگ ءِ سوڑگ کت۔ اے درستیں کار ملک ءِ راہ و رہبندانی حساب ءَ کنگ بوت انت، تانکہ پدا پہ کتابجاہ ءَ دگہ جنجالے مہ بیت۔ ہمے کارانی میان ءَ لہتے مردماں لس رسانک ءَ بازیں نہ وشیں گپ شنگ کت۔ کابینہ و کتابجاہ ءِ دوزواہانی ہلاپ ءَ پندل سازگ ءِ کوشست کت و بازیں بہتام جنگ بوت۔ بلے کابینہ و آئی ءِ دوزواہاں پہ سگ و اوپار وتی کار دیما بران کت انت۔ مرچی پہ کتابجاہ ءَ یک جوانیں ماڑی یے بندگ بوگ ءَ انت کہ آ چہ پیسری ماڑی ءَ گیش مستر و پراہتر انت۔ کتابجاہ ءِ دامن مرچی گیشتر مزن بوتگ۔ سید ہاشمی ریفرنس کتابجاہ تہنا یک ماڑی یے نہ انت، بلکیں راجی چیدگے، پہ راج ءَ یک نوکیں بانداتے۔ اے چیدگ ءِ ایر کنوک واجہ نمیرانیں صبا دشتیاری۔ داں جہاں است انت، اے کتابجاہ ہمے رنگ ءَ برجاہ و میزران بات۔